Husain जिंदाबाद के कुरान जिंदाबाद तकबीर أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ما شاء الله. بسم الله الرحمن الرحيم سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل नारे तकबीर नारे तकबीर अज़मती कुरान अज़मती कुरान नारे तकबीर أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل